Hi guys, احنا النهاردة we're introducing a design to go initiative. This is the first live session. ومعانا we're honored to present رشا القاضي من Studio Kad في دبي ومحمد بدر من MB Designs. وهما الاثنين they are top designers وعندهم خبرة كبيرة في كل ال interior design solutions وال different sectors. والنهاردة هيدونا an insight على على ال retail وال interior design importance في ال retail experience. ف let them start ويشير معانا ال experience بتاعتهم ولو في أي أسئلة أو أي حاجة please share with us على طول. تفضل. Okay. Please, Rasha, go ahead. Thank you, Mohamed. مساء الخير عليكم جميعا. Thank you very much for your time joining us. لسنة طيبين, رمضان, Happy Easter. Design to Go is an initiative. Top interior designers created it with Isaurus عشان نبقى to stay productive and to stay creative in these difficult and uncertain times. اللي احنا بنحاول نعمله اللي احنا بنحاول نساعد كل الناس ان هي to restore your design imagination or experience, so a kind of BPAC, working from home, or حتى your business, your office, SMEs, startups. احنا we are ready to support everyone through the design to go and the initiative sessions. النهاردة عندنا case لرينا برايدل جاونز. عم وغيدا, the owners, they wanted kindly to share with us their experiences from my online store, and they are doing a very well job as an online platform. But عندهم مشكلة في the physical place and the customer experience offline, our in-store customer experience. It's not matching the online experience. So اللي احنا هنعمله أنا والديزاينر الرائع محمد بدر إن إحنا will take you through very few steps or consultations how you will rebrand or tell your story, your retail story as a generic tips and يعني specifically لرينا عشان هما they consult us for their case. So Mohamed, please, I want you to start. Happy Easter everyone. كل سنة وانتم طيبين مناسبة رمضان. رمضان كريم على الكل جميعا. We went through Reda and Amr case. Actually, it was really interesting for me and Rasha. فيها potential قوي قوي. ونظرا طبعا للوقت ان احنا عندنا we have a time limit. طبعا فيها تفاصيل كتير قوي بس حددنا main features او main elements. We'll talk about it in this live show. I think it will be a much more help for Reda and Amr in يخدوا their business to another level, starting from the identity till the experience itself, how we live the experience through the business, to عشان نخليهم on more solid grounds. احنا عارفين طبعا كل واحد بيبدأ البزنس بتاعه after few years بعد ما بيخش في تفاصيل كتيرة وينشغل قوي في البيزنس بننسى حاجات كتير او ما بيبقاش عندنا وقت ان احنا نطور او نفكر ف هناخد الستيب دي مع بعض ون هيلب ان ادفايس عمرو غاده فور ا فيري ماينر ستيبس اي بيليف سو ات ويل ميك ا فول ترانزيشن فور ذا بزنس وي بريبيرد ا فيري نايس مينيمال برزنتيشن. Can you share it with us, please? It's loading. We can just take a few minutes less until it's loading. Mohamed, the business بتاع لرينا وغادة وعمر ابتدوا من 2016. فمن 2016 لغاية دلوقتي حوالي 3 سنين, and they were very successful and still successful as an online platform. مشكلتهم هي نشوف السلايدز مع بعض في ال real experience, the in-store experience. It's not matching, it's not fulfilling an owner's dream of having their brand as like the utmost bridal gowns destination, masalan, compared to Masr al-Arabi. So what do you think about, احنا شوفنا السايت مع بعض, so what do you think, what is like the first impression? لو حبيت اسألك, what was the first impression of you as a designer towards this case, قبل ما الـ slides تبتدي تلود.
Sure. What I've noticed, I took a fast look on their website, and I was impressed. الحقيقة لأن the website معمولة حلوة قوي, very professional, very minimal, straight to the point. The photography اللي معمولة لكل models معمولة حلوة قوي, very well organized. What surprised me is the site نفسه. I didn't feel the same feeling what I had when I viewed the website, actually. First impression مهمة قوي, بالذات في البزنس ده, أن يبقى فيه keywords مهمة, أن يبقى first impression very appealing لأي customer جاي هيشتري حاجة أو هيأجر حاجة أو he needs to feel the experience starting from the first step of the door. الانترنس مهمة قوي. عاوز a full facelift. Some elements عشان يدي more positive entrance. يبقى فيه green elements, يبقى فيه pots حلوة, يبقى فيه some sort of reflecting the branding and the color scheme of the brand. Starting from the entrance, يبقى more welcoming, more warmy, more cozy, لأن نوعية كمان البيزنس ده, I think طبعاً الستات في الحتة دي, they spend hours and hours for such a place. The first impression is very, very important, يبقى appealing قوي, very powerful, أفصله عن العالم الخارجي أو اللي أنا جاي منه, جاي من طريق زحمة, جاي من طريق طويل, very excited قوي إن أنا هجرب فستان أو هقعد في أتموسفير ويبقى فيه accessories, يبقى فيه positive vibes, لازم أحسها starting from the first step of the doorstep. I just want to ask a question. يعني هو السؤال اللي بيطرح نفسه, يعني هو لارينا طبعا عندهم البالانس حلو قوي ما بين الاونلاين والاوفلاين بيرتشيز, فازاي يعني ازاي ده بيأثر في ان هي فكره انها اصلا حاجه اونلاين, وهل دي ليها علاقه ببعضيها, يعني ان الواحد ينقل من اونلاين لاوفلاين ريتيل؟ خليني انا ارد على السؤال ده. هو ديفينتلي انا كنت عايز اكمل على كلام محمد انه their brand have a gap, يعني ال communication online is is super neat, is niche, يعني top brand. مشكلتهم في السايت انه you have this gap, you have your expectations are like is going down, it's below what you expected looking through their online platform. فالجاب دي يعني الجاب دي بقى في الديزاين, we can cover it زي ما محمد قال من the entrance, starting from the entrance, starting from a pathway, how you welcome the people, how you take the people inside. But the interiors, you have, when you create an experience, you have to talk sensationally. يعني لازم تتكلمي وانت تعملي experience, especially retail, وحاجة very delicate زي دي. You have to talk with the senses, you have to talk with the sight. So لازم تخلي بالك انت تبصي على ايه ولا تدخلي. You have to consider the smell. مثلا في الاوتيلات في لاس فيغاس, each hotel has a significant smell for it that you identify the hotel من the smell. So عندك the sound, what you, when you enter, what you hear, plantations, الزرع, الالوان, هل it's related للبراند ولا لا. فانت بتشتغلي, especially لما تشتغلي في حاجه هاي براند زي كده, وبعدين they have a very good fashion designers on board. They're talking about sensations, you're talking about sight, sound, smell, touch, even some materials are more delicate and suits the bridal business more than the others. So بتتكلمي في حاجات كتيرة قوي. الجاب اللي ما بين يعني الأوفلاين experience is totally different than الأونلاين experience. فالأونلاين experience انت عندك linear experience versus a very dynamic experience في الستور. معناها ايه؟ معناها ان اونلاين انت عندك people are using click 1111, so ال diagram بيبقى linear. بس لما بيبقى عندك physical place او offline experience, ال diagram بيبقى dynamic because people are there, the bride, الانتراج بتاعها, الناس, ف it's a different path.
a different experience. عندك الاونلاين is a solo or a sole experience. فرد واحد بس بيشتري نفسه أو بيشتري لحد تاني معاه. Versus the offline بيبقى a very social experience. زي ما اتكلمنا انه هو حد بيروح ومعاه ناس كتيرة. So you have to address يعني yeah, the conversion حتى أو profits مختلفة online is different than than the store and the profit with KPIs at the stores. So in terms of marketing, of sales, in terms of design, the experiences are totally, يعني you can link them definitely. وهو ده اللي احنا بنحاول نعمله as designers. You can link both, but this is a different experience and this is a different experience. هم عندهم gap. فأنا ومحمد النهاردة briefly هنحاول نديهم ideas to fill this gap. But definitely experiences are different. They have a gap and we are addressing this today, inshallah, tonight. Okay. Type, could you share your screen, Yarasha? Because it's, for some reason, the version I have, كده, it's... If I share, like, let me try. Okay. Just a second. Okay. Can we talk Bardo about the idea of small businesses and how the interior can affect the sales in general, not just retail? Definitely. Whatever small business or big business, لازم أي business whatever حجمه عامل إزاي مهم قوي يبقى له vision يبقى له mission يبقى له identity from day one. حتى لو الفيجن والميشن بتاعته مش ممكن مش بالضروره ان هي تبقى اون ذا سبوت او ستارت اب على طول, لا ممكن اقسمها حتى فيزز. فالكونكلوجن بتاع القصه دي ان مهم قوي ان انا احس بالايدنتيتي فروم داي 1, احس بالباور بتاع البراند بشكل او باخر, احس بالستوري بتاعت البراند, الباك جراوند بتاع البراند, الستراجلز اللي فيه, التشالنجز اللي فيه. I think it's very important انه يبقى ده يعني زي اللي انت بتقوله ده, هي الناس بتهتم بيه قوي في حته اللوجو والبراندنج وبينسوا ان ده متصل قوي بالانتيرير, يعني ما بتلاقيهمش عاملين الكونكشن دي مع انها مهمه جدا. هي دي اللي انا بتكلم عليها, الانتجريشن ما بين الانتيرير وما بين البراندنج. الحته دي مهمه قوي يبقوا الاثنين كومباتبل مع بعض, عشان دول بياكدوا how the brand is strong. فالناس كتير قوي بيغلطوا الغلطة ان هو بيعمل البراندنج لوحده وبيعمل انتيرير لوحده ومفيش انتجريشن ما بين الاثنين. فده مهم قوي ان يبقى فيه انتجريشن ما بين الاثنين عشان تطلعي حاجة نموها نقدر نقول كامل وصالح. حتى التون اوف فويس بتاعها واحد, يعني حتى التون اوف فويس بتاع الموفمنت من البراند للانتيرير يبقى واحد. مظبوط. احب اضيف على كلام محمد ان هو people usually people they think that the retail experience is just like voila, هي حطينا بضاعه فتحنا محل عملنا interiors حلوين وكم حيطه كده لطاف من على Pinterest ولا whatever, so we have a business. It has nothing to do with the experience. The experience is a very engineered moments. يعني believe it or not, it's very engineered, it's very structured, though that it's an experience. So people may think إن هي ممكن تبقى sensational أو it's not مش حاجة physical, بس لا, هي حاجة physical, هي حاجة very engineered, هي حاجة زي إحنا بنخلقها أو بنعملها, إحنا يعني زي بن break down كل that big experience the client عايزها small components. بنتعامل معاها بنأدرست واحدة واحدة, الفيل اللوك الكولر الماتيريال مين الكاستمر أصلا, مين الأودينس, مين التارجت كاستمر بتاعها, وات ليفل, وات از ذا براند زي ما محمد قال, وات از ذا مسج اوف ذا اوف ذس بزنس, وات از ذا فيجن. فكل الحاجات دي بقى بتتجمع مع بعض and it built the bigger picture اللي هي في الآخر بتطلع سهلة. يعني في experiences كده بتخشي محلات بتلاقيها very smooth and very أيا كان البزنس, يعني whatever business is this, بتلاقي experiences بتاعتك very easy كده and very smooth and very pleasant and you remember actually this experience in a way or another. بالظبط. بتبقي داخلاها واللي هو لا خرجوني من هنا مهما كان ال product you are trying to buy.
So people, they think that the experience is just feelings. It's not feelings. It's more structured. It's more engineered. It's more it has a methodology that connects a lot of things. Coming more difficult لأن دلوقتي المشكلة دائما إن إحنا بنحاول نربط الأونلاين بالأوفلاين and it's they are two different worlds. طيب بالنسبة مثلا لديزاين تو جو how do you see this experience in general انه how do you think it will help خصوصا في الوقت اللي احنا فيه والناس يعني in the quarantine time. Well actually it's a very very nice initiative الحقيقة بيعمل bonding الناس كلها ما بين designers و audience و retailers و ناس قاعدة في بيوتها و housewives و ناس كتير قوي ف it's a very nice bonding الحقيقة. It's a pleasure كمان ان احنا ندي tips and tricks او headlines صغيرة ليها علاقة بالinterior ايا كان السكتر كان شكله عامل زي residential, commercial, office, whatever. الناس بس تعرف ان الموضوع علمي, الموضوع مش موضوع ان انا اعمل ديكور لكورنر او مكتب وخلاص, لا ليه ابعاد تانية, ابعاد تانية psychological, وليه ابعاد تانية للسبيس والحركة, ليه ابعاد تانية كمان للصحة, اقعد ازاي وما اقعدش ازاي, اتجاه الاضاءة تبقى على المكتب اللي انا بقعد عليه حتى لو في كورنر في living room مثلا. كل الكلام ده دراسات وناس ذكرته كويس قوي, عملت ريسيرش فيه كتير قوي to give the optimum solution for everything عشان تبقى more productive, عشان تبقى more healthier, عشان في أبعاد كتيرة قوي الموضوع. فطبعا بسطنا قوي الحقيقة من الانيشيتيف بتاع design to go. It's a very beneficial initiative I think إن نتائجه هتبقى قوية جدا وهتساعد ناس كتير قوي الحقيقة. طيب انا يعني مش عايزه اقاطعكم, انتوا كده already you're so in sync, وانا نفسي تكلموا اكتر على الاكسبيرينس بتاعتكم في الديزاين ده مع بعض. يعني I want you to give us the يعني اللي هو الانسايت بتاع كمان, لان انت حاجه مهمه قوي ان الديزاينرز stand together and we collaborate او you collaborate في الحاجات. ف I would really like to see the discussion between you two في الحته بتاعه البروجكت ده لو متاح السلايدز. احنا محضرين راشا الحقيقة عملت هومورك جبار بعد ديسكشن طويلة قوي انا وهي, فحضرت برزنتيشن كده يعني لو فاضيين لمدة 3 ايام هنعرضها عليكم, مفيش اكل بقى لمدة 3 ايام خالص. احنا بس عايزين حاجة بسيطة يعني. بليز راشا جو اهيد. اوكي انا بس مش عارفه اعرض السلايدز من عندي, so I apologize for the audience انه احنا بس هناخدكم فيجوالي كده بكلامنا ل how the space looks like. هو طبعا زي ما محمد قال, the first impression is so important بالنسبه للارينا, لانه المكان is like dealt with like minimal in يعني then يعني الصور صعبة بصراحة, أنا مش قادرة أوصف الصور لأنها بالنسبة لي صعبة. But it's very minimal, it's very nothing much is there, carpet, a lot of hangers مليانة فساتين كتير, كراسي عادية جدا, بسيطة متواضعة. In a way or another, it's not about the budget, مش هو قد إيه مصروف على المكان, هو it's not الفانكشن غلط, يعني كل الفينيشز اللي في المكان it serves a different business, it serves مثلا مكتب محاسبة, it serves مكتب محاماة, it doesn't bring at all the sensational experience of a bridal shop, our bridal gown place and trials and these things. Though that إن هو a place is by appointment, هو مش ما هوش محل a walk in يعني. بس هرجع أقول زي ما محمد بيقول من الأول, it's all about the experience. ال customer هنا she's a bride, she معها ال bridesmaids, معها ال entourage, معها her mother, mother-in-law, family, الناس محتاجة including the bride محتاجين يحسوا بقد إيه it's an emotional experience يعني, فلازم تاخد
فيهم من الأول من المدخل emotional و full of happiness و يعني it's بالنسبة لهم one a lifetime experience فعاوزين يستمتعوا بيها من كل النواحي يعني من المكان اللي هم واقفين فيه قد إيه فيه positive energy من السنت بتاع اللي موجود في المكان من اصلا الايدنتيتي كمان بتاع البراند نفسه ان هم جايبين يعني رايحين لحد تراست وورثي عارف يعمل ايه كويس قوي بروفيشنلز ذا تايب اوف سيرفيس اللي هم بيغدوه يعني الكومباينيشن كلها لازم تبقى مكتمله الكالرز الكالرز مهمه جدا الفينيشز الماتيريالز البرايفسي يعني السيركيليشن او الباث اللي انت هتخلقيه للكلاينت بتاعك يعني السيركيليشن او الديناميك او اللاي اوت في الريتيل از سو امبورتنت مش هنقعد ندي بقى ديفرنت اكزامبلز بس مثلا ايكيا از ون اوف ذا فيري اوبفيوس اكزامبلز اباوت ذا ديناميك اكسبيرينس او ذا باث اوف ذا ريتيل ازاي هو بياخدك من اول ما تدخلي وبتبصي بقى تلاقي حاجات يمين وشمال واكل وفوق وتحت وall he takes you through a full journey في البيت accessories kitchen bedrooms outdoor indoor this is the experience it's a very obvious example عشان الناس كلها وعايشاه وهو ده اللي لارينا المفروض تخلقه عندها يعني by يعني غير الستايل of the design هيبقى عامل ازاي لانه Again, it's branding, it's identity, it's vision and mission, and it's a lot of things together. فهو مش فارق الستايل إيه, مش فارق أنت بتشتغل modern أو classic أو bohemian ولا rustic ولا whatsoever. هي الفكرة إنه الـ experience تبقى coherent, تبقى كلها مع بعض. سواء finisher, سواء furniture, سواء scent, لا يعني زارع حتى الاسيستنت او الستايلست اللي معاك البرايفسي كنا انا ومحمد امبارح بنتكلم انه why not to have like an indulgence experience is like مثلا a high tea appointments for the high tea appointments يعني الابوينتمنت كلها العروسه تبقى مع الستايلست او whoever is there helping her choosing her gown while the family or the entourage بتاعها قاعد having their يعني their time having high tea having canapé مش عارفه ايه I mean it's so happy it should be a happy experience and nothing but happy يعني sorry ان احنا مش قادرين نعرض السلايدز بس السلايدز are full I'm of trying. Happy. I'm trying والله I'm not giving up يمكن نعرف دلوقتي So this is the thing. It's bridal. It has to be full I of I got happiness. It, by the way. Perfect. And Great. They're on the online platform is so happy. يعني دي المشكلة إنه their online is so happy. So فالمشكلة إنه the store it has to translate to the same vocab or the same language. So this is again about the design initiative. Okay, perfect. So this is the existing condition. Okay. ممكن نرجع تاني مع This is the first impression. Can you imagine a bride or someone رايح ياخد the experience دي? This is the first impression. Well, we had حاسس ان هي الى حد ما سوري يا غدا انت وعمر معلش هي محبطه شويه بس فيها بوتنشال قوي قوي الحقيقه و this is what we will go through the presentation نفسها very very minimal small facelift and transitions some corners with lighting green elements somewhere scent زي ما بتقول رشا لازم الاكسبيرينس كلها تبقى كاملة بتكمل كلها بعضيها starting من الفيرست ستيب وانا داخل يعني رشا عاوزة تقولي حاجة على الاكسيستنج كونديشن انا بس يعني هضيف عليك ان هو او هكمل على كلامك انه Yes, it was a bit
اوف جريد خالص الاكزيستنج كونديشن بس يا سمول تشينجز كان دو ا لوت اوف ثينجز يعني بس ان انت يبقى عندك مثلا هانجرز ذا سيم ستايل او ذا سيم لوك مثلا ان انت تو كلاسيفاي الدريسز بيسد اون كولرز لانه هي اتس ا ميكس اوف ايفنينج اند برايدل So at least, يعني as a color, نحط الأبيض مع بعض ونحط الأفوايت مع بعض do the short. It's a very small thing that has maybe little to do with design and more to do with understanding the brand or understanding the experience اللي إحنا بنشدد عليها وعملين يعني بنتكلم فيها كذا مرة from the beginning. So it actually can be modified with طبعا. في الديزاين يعني the sky is the limit we can go crazy but we can again go very minimal and very efficient and to the point that's correct so can we pass the space so this is the first impression اللي انا احب اشوف يعني a bridal store يعني welcoming me with this happiness with this it's simple yet but it's happy fleury it's welcoming it's embracing you it's saying yani come inside it's welcoming you inside and white or off white is a beautiful color to play with I think this look and what happiness gives to all of us I think especially for الستات او females in general اول ما تشوف اللوك دي in general اعتقد هيبقى على وشها ابتسامه اطفالي كده يعني اطفالي كده memories nice memories بالظبط كده this is انا بأكد بس الحته بتاعت the first impression دي this is very important مهمة قوي اللي هتنقلني أنا داخل على إيه بعد كده السؤال بيبان من عنوانه الجواب بيبان من عنوانه بالضبط ده this is true ده مظبوط okay هنخش بقى على السكتر المهم أو اللي أعتقد اللي هيبقى غادة وعمر مهتمين بيه قوي this is the general look and feel mood للمكان كله لو تلاحظوا ان المكان كله it's natural colors خشب على لونه كله ابيض في ابيض العنصر اللايتنج مهم قوي يتحط فين ويتحط ازاي the color of the lighting is very important to reflect the exact colors او natural colors بتاعت الفابريكس نفسها ما فيش حاجة كل بص في بالانس في كل الجنرال مود في بالانس قوي جدا في لوكجري في الشاندليرز والاكسسوارز اللي نختارها السيتنج كورنرز نفسها بتبقى بعيدة عن بعض عشان لو عندي اكتر من كلاينت في نفس المكان البارتيشنز وبتفصل الزونز عن بعض ازاي ذا جنرال لوك اند فيل مريح للاعصاب كده انا فصلت الكاستمر تماما عن الاتموسفير اللي هو كان جاي منه في حتة تانية خالص ودخلته في الحتة المريحة very cozy very happy في نفس الوقت ويقضي بقى ساعة اتنين تلاتة لغاية ما يبقى satisfied 100% من الـ experience كلها ده جزء يعني general ده كده على الـ general look and feel اوكي okay. طيب احنا برضو اتفضلي احب اضيف على كلام محمد انا يعني لما كنت بتكلم مع غيدة كانت بتقولي مشكلتها ان هم they don't have a privacy at the store so احب اقول لها انه and it's like it's an existing building فمش عايزين نكتر عليها الهد والبنى وكل الكلام ده ف a great solution اللي هو في at the right corner ان انت لما تعملي partition او لما تعملي dividing of areas بعد ما تعملي a proper layout or circulation المكان ان انت ما تطلعيش ب full height partitions you can easily and you can يعني طالما ال sound proofing او طالما ال insulation مش مطلوبة 100% فممكن ما تطلعيش بالبارتيشنز لغايه السقف مش لازم عشان ما يخلقش الاحساس بالخنقه جوه كلاستروفوبيا جوه البلاي يو كان جست
وخلت السبيس كده الدبل، بتستفيد السبيس من ناحيتين. Exactly. صح. You can have very simple. وهي شايفة هي كلها يعني gypsum board whatever paint is there is just very natural colors زي ما محمد بيقول. So the ideas are plenty. معنى ان مكان مفتوح ما نقدرش نقفله بجد يعني بmall budget، ومش معنى ان مكان مقفول ما نقدرش نستغله. هي كلها يعني شطارة مهندسين أو شطارة ديزاينرز مع الكلاينت أو مع الأونر. ما هو ده مخليني عايزة أكيد أركز برضو على حاجة أنت استعملتيها كذا حاجة، قلتي لو مش محتاجين البرايفسي، لو مش محتاجين الساوند إنسوليشن، فده معناه أنك أصلاً بتسألي الأسئلة اللي أصلاً تعرفي فيها الإكسبيرينس محتاجة إيه والكلاينت عايز إيه، لأنه مش أي حل ينفع عند أي حد. فإتس important to understand the values and the experience والفانكشناليتي كمان انها تبقى ماشيه مظبوط وان ما يبقاش في حد بيضايق حد. انا بس عايزه افكر الناس اللي بتتفرج علينا، احنا عندنا فيورز كتير قوي شغال معانا، وعايزه اقول لهم بس ان هم يقدروا يبعتوا اي اسئله عشان في اخر السيشن ممكن نقول نسالهم لرشا ومحمد، هم they're kind enough to answer questions. ممكن ندبس غدا وتعمل فستان فرح هديه مثلا. لا دي ممكن عادي يعني نشوف برضو نتكلم معاها في الموضوع ده، اكيد معانا ناس مهتمه بالموضوع. طيب let's move on للنكست سلايد. هو مش معنى ان احنا كوفيد يعني انه الناس مش هتفرح، لا الناس هتفرح، لا هنفرح ان شاء الله. داون سو ذس از اجين part of the experience. حلو قوي ان انت يبقى عندك a feature او element، يعني ممكن تشتغلي على simplicity everywhere بس يبقى عندك an eye catching element كده، زي ما احنا شايفين مثلا on the left side this tree with the lanterns light that is so important and it's so romantic and magical. Or you can have a mannequin with mirrors. It depends. But يعني لو ندخل هو البراند ألوانه أبيض وأسود، فممكن ندخل يعني a touch of black in terms of steel, in terms of mirrors. يعني again, it's all about the eye-catching elements and how we put these elements together. يعني مش لازم كل corner نبقى نروح نعمله أتقل حاجة في الدنيا. It has to flow naturally over the whole layout and the whole space. ممكن حتى نزود فيها الشغل and respecting the other walls and هي تبقى minimal. ممكن يعني it's all about balance. It's all about experience and the customer or the client walk through المكان والمسج برضو اللي عايزة توصليها as a brand. I agree 100%. At display in general في ال type of businesses دي مهمة جدا جدا. وكمان البزنس بتاع لارينا مساعدهم انهم عندهم حتة كده بوتيك ستايل شوية، فممكن يبقى فيه variable او different way of displays اعرض بيها الحاجة بشكل مختلف بطريقة اضاءة مختلفة، بالذات كمان ان فساتين الافراح بتاخد space كبيرة قوي، في فساتين مثلا 3x3، فساتين 2x2 بالديل بتاعها بالكلام ده كله. انت براحتنا على فكره. لا براحتكم خالص. فهنا احنا بقى بنتكلم بس على طريقه الديسبلاي نفسها بتاعه الفساتين ان جنرال. اتس فيري امبورتنت ان يبقى في ديفرنت ستايلز لطريقه الديسبلاي، بلس كمان يوزنج ميررز في السبيس لازم يبقى بعناية شديدة، مش في أي حتة أقدر أحط مراية وخلاص، especially في التايني سبيسز شوية. I would love طبعاً نحط ميررز to reflect وتوسع الموضوع أكتر، ببقى عاوز أشوف نفسي من جميع الجهات شكلي عامل إزاي. الإضاءة مهمة جداً جداً جداً، يبقى في سبيس للحركة كمان، ده مهم قوي، أشوف الحاجة براحة، ما يبقاش يبقى الكوريدورز والطرقات كلها تبقى معمولة بمقاسات مريحة أقدر أتحرك فيها براحتي، ما حسش إن أنا مخنوق فيها. بلس إن حلوة قوي لما بقسم كمان طريقة الديسبلاي لزونز،
طريقة الديسبلاي دي مثلا الفساتين كلها متعلقة بالجنب، بعديها مثلا معها سيتنج اريا لطيفة بكوفي تيبل ببوت فيها جرين اليمنت. الحتة بتاعت الجرين اليمنت في وسط الناتشرال كولرز دي مهمة قوي، لانه بيضيف بوزيتيف انرجي للمكان ان جنرال، سبيشلي ان المكان بتاع غدا وعمر داخل فيه ناتشرال لايت كتير قوي. فاي ثينك دي هاف تو يوز الناتشرال لايت اللي داخل المكان ده بطريقه فيري سمارت، لان بيدي بوزيتيفيتي في المكان بقوه، واتس ان فيري ادد فاليو للمكان. برضو في السلايد دي اون ذا ليفت باتوم ليفت الجرافيكس او الانترنال براندنج من جوه والكوتس اباوت لاف اباوت هابينس اباوت لايف اباوت فاميلي، كل الحاجات دي خلي بالك بتاثر لو موجوده في المكان بطريقه حلوه بتاثر سايكولوجيكال. حتى لو انا ما وقفتش وتعمقت فيها كتير، بس وانا بقيس وبتحرك في المكان قريت الجمله كده بسرعه بتسيب امباكت قوي قوي على فكره. ولو متردد وانا مثلا باخد رايي في حاجه او بقيس حاجه ومتردد، ممكن جمله زي دي تغير طريقه التفكير بتاعي وتخليني مور هابير، تغير المود بتاعي بشكل او باخر. ممكن كمان البرايد او صحابها او الانتوراج اللي حواليها يبقى في كورنر لذيذ يتصوروا فيه، لان اتس اكسبيرينس اتس فيري نايس ميموريز. بعد 10 12 سنه يجوا يتفرجوا على الصور دي مع بعض، ات فيلز فيري نايس الحقيقه. اتس كومينج اتس كومينج في السلايدز اللي بعد كده. انا بس احب اضيف على السلايد دي برضو لغدا وعمر فور ذير بليس، يعني سبيسيفيكلي فور ذير بليس. الديسبلاي ده بيبين انه زي ما قال محمد انه وي كان بلاي وذ ذا دريسز اند هاو ذا دريسز ار ديسبلايد بيسد اون ذير ارياز. يعني برضو عشان اخد الاودينس معانا للارانا او للفيزيكال او الاكزيستنج بليس، فهو تحت فيه زي هول مفتوحه كبيره قوي وفوق اوض متقسمه اوريدي، يعني nothing that can be much done unless a full demolish هيبقى هناك. فده بس to give them idea انه سواء كانت الروم صغيره زي ما قال محمد we can treat it with mirrors or we can حتى نغير الفانكشن. يعني ممكن تبقى مثلا الدريسز، ما هي الدريسز كمان كاتيجوريز، فممكن تبقى the most exclusive let's say dresses in those private or closed rooms. The more average dresses can be at the hallway مثلا. يعني طريقه التقسيم ممكن تبقى very clever and very creative based on the existing and based on again the experience اللي احنا عايزين نخلقها يعني. والمسجز اللي هي سواء emotional messages دي مهمه زي ما قال محمد. انا بس عايزه اضيف انه الكاستمر او الكلاينت بيبقى داخل not 100% sure that they will buy from this place. فاحنا عايزين ان احنا نوصل الكاستمر او الكلاينت ان هو يبقى مش سايب المحل غير وهو طالع 100% sure that he will buy, he will open his heart, he will open her heart and he will open his wallet. يعني عشان بس نبقى but he will open his wallet and see her heart. وديتهم العنوان. We have to be very specific in this. So we want both of them to open their hearts and wallets to the place and to the يعني to the experience at La Reina. Yes. Okay. نخش على السلايد اللي بعديها. So يعني... this is what يعني سوري يا رشا، اصلا عشان الثلاثه ريفرنسز دول اعتقد كل الستات طبعا هي، بس بالنسبه للراجل ان هو يعني انا اصلا هتبسط يعني من غير ما يعني اعمل اي حاجه، من غير ما يعني لو دخلت اي مكان من الثلاثه دول كميه البوزيتيفيتي وهدوء الاعصاب وقد ايه ات لوكس فيري بيور مريح للمكان، مريح ناتشرال وود الابيض كله ابيض، يعني البالانس فيري فيري اكستريملي باورفول وات ريفلكت دي براند اتسلف. ف ما
مش هقدر اتكلم على كده بقى على على السلايد دي بالذات اكتر من كده لان الستات ديفينتلي هتتكلم. انا شايف بقى في ايه اللي بيتابعونا لايف دلوقتي عينيهم طالع على كرسي وعينيهم طالع على فستان. انا واخد بالي من كل الستات اللي بتتفرج دلوقتي. لا الفكره كمان انه برضو ذا مسج لغيدة وعمر والكل يعني الستور اونرز انه you can do very simple things. يعني what is there in the slide is very minimal, very simple decoration. It's all about colors, it's all about choosing the right materials to play and work with. يعني ما فيش حاجه من اللي احنا عارضينه ده is a super fancy, مالوش علاقه باي خالص, and fancy and heavy bill. يعني it's nothing about this, it's all about understanding the brand and the experience والمسج اللي يعني الـ owners عايزين يوصلوها. فـ it's all simple. ما هو already المكان هيبقى فيه فساتين, احنا عايزين الفساتين to shine in this space. فـ I guess the simplicity الواضحة في الـ design هنا it's يعني that's my take on it. يعني أنا كواحدة شايفة المنظر بحس إنه علشان العروسة نفسها هي اللي تبقى كمان واضحة ولما تلبس الفستان تحس بال بنفسها يعني انها كانها framed بالمكان. بس I think ان هم كلهم يعني very nice ideas كمان. يعني حتى شايفه ان الريفرنسز اللي انتوا جايبينها سهله, يعني مش عايزه اقول سهله التنفيذ بس very accessible. هي يعني زي ما انت بتقولي انا بس عشان ااكد على الكلام بتاعك هي سهله التنفيذ. Yes very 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 simple يعني. اوكي نخش على السلايد اللي بعديها. This is again الايديا اللي كنا اللي كان محمد بيقولها وبرضه بنتكلم فيها بالنسبه للارينا انه have a very special moments. دلوقتي بما ان هم an online platform and offline store so they have to engage social media على طول, فلازم يكون عندهم not a photo booth بس a very like memory أو memorable walls أو مش عايزة أقول Instagram يعني Instagram walls بس it's pretty much in this direction. يعني لازم يبقى في special walls and special corners. again يعني كل اللي احنا شايفينه قدام يعني الثلاث صور اللي على الشمال دول wallpaper and then the last one is like is an art installation of the feather. It can be feather, it can be flowers. ومصر الجميل فيها ان هي مليانه فنانين ومليانه artisans. It's something يعني create something like this would be very applicable and easy and handy. يعني it's again very simple answers to all their questions. تحب تضيف حاجه على على السلايد دي؟ لا الحقيقه رشا قالت كل حاجه مظبوطه. انا بالنسبه لي هم انا بالنسبه لي هم مبهرين لان هم they're very to the point. يعني they capture a concept, it's not just a setup. هو ابتدى يتكلم في whole feeling الاكسبيرينس اللي كنتوا بتتكلموا عليها في الاول which can be applicable. هم فيهم هم فيهم ميزه كمان ان هم على قد ما هم very simple whatever is كانت wallpaper او حاجه تبقى printed او حاجه تبقى زي art installation I can change. كل الكلام ده ممكن يتغير كل season مثلا. فالقصة دي بتخلق لما يبقى فيه أكتر من كورنر في المكان بالشكل ده ويتغير كل مثلا 6 شهور أو كل سيزن أو whatever. والكلام ده لما بيبقى هاشتاج ومنشند أو الصور دي بتنزل على السوشيال ميديا أو بتستخدم في إعلانات أو whatever بتتفرجي all through the years الإيموشنال إكسبيرينس بتاعت الهيومن بينجز فعلا the real one not models مثلا أو حاجة. فاهم قصدي إيه؟ فلما you go through the profile بتاعهم شوف احنا بقينا كنا شكلنا ايه من سنة والسنة اللي بعديها كنا شكلنا عامل ازاي واللي بعديها وهكذا. ف it creates بتخلق كده emotional platform قوية قوي all over the years. And they can go يعني مش هقدر اقول احلى من الكلام اللي محمد قاله. they can go very creative. it's fashion. Definitely. and fashion يعني fashion awareness أو يعني fashion is all about creativity. فأصلاً ال walls ممكن تبقى very like provoking. مش عايزين نقول ال ال
catwalks بس مثلا السيزن السنه دي الموضه فلورال مثلا فتبقى الوولز عندنا فلورلز السنه اللي جايه عندنا animal prints مثلا فتبقى الوول بيبر عندنا السنه اللي جايه animal prints it's a very لو كان هو حتى لو ما فيش فاشن في الجاونز او البرايدل جاونز دو ذا there is fashion بس في طبعا الكلاسيكال A line او الميرميد كلاسيكال وفي ال very fashionable gowns بس a lot of brides would go for the classical styles بس ده ما يمنعش ان الوولز تبقى هي اللي fashionable يعني you would have as a product you would have the classical and the trendy بس ده يعني بالعكس الوولز لازم تبقى trendy this year مثلا it's the burgundy color well when this year is the royal blue color so هنروح blue مثلا بالwalls يعني it depends في moods كتير قوي ممكن نخلقها and it's a very simple and very like doable treatments that can flip over their store يعني مش قادر اقول الامباكت بتاع حاجة زي كده على الستور هتبقى how great it is Definitely, I think in the الحتة دي هي اللي بتعمل الوصل ما بين الأونلاين والأوفلاين shopping experience. Because this area هي دي اللي هتبقى featured, وفي نفس الوقت it's يعني it's something you touch when you go there. Yes, هي حاجة في الديزاين عندنا بنسميها one journey retail. One journey retail دي زي ما انتي قلتي يا ليلى integration of the online and the in store. لازم يبقوا integrated and it's called one journey retail it's one journey ما ينفعش اقع في النص ما ينفعش اتكعبل في النص ما ينفعش اقع في النص الدريبس دي ما يعني ما ينفعش اتخض في النص ما ينفعش اتخض فعلا يعني دي مشكله وانت هتخض على ال... يعني على الفاتوره بس مش اكتر شيء بس قبل كده لا السلايد دي بقى not only do spaces that have a clear branded experience receive more press accolades but they consistently have a stronger ROI بص ال elements دي بقى مهمة قوي انها تبقى موجودة برضو لانها it's an added value احنا يعني حاطين الكلام ده بالذات الايديز دي انسبايرد من الاكسسوارز اللي بتستخدم اصلا في الخطوبات وفي الافراح والكاندلز وال يعني ندخل الكاستمر في الاتموسفير ده يعني زي ما يقول ايه انت بتحطيه في مرحله ريهرسل الناس اللي حواليه باللايتنج بالمزيكا بالسنت بالفلاورز اللي موجوده بالبي لايت لو في بي لايت لو الالوان كمان بتاعه الفلاورز يعني بدخله في الاتموسفير وبخليه يعمل اكنه كده فيلم اكنه بنعمل ريهرسل كده مع بعض نجرب مره واثنين وثلاثه قبل ما يروح تو ذا رايت نايت او ذا نايت بقى اللي هي هنهيص فيها كلنا وهنرقص سامع يا عمرو وغدا ولا مش سامعين عاوزين نعمل كورنرز من دي كتير ممكن ندخلهم لو هم افيلبل ممكن ندخلهم طبعا لو كده. عاوزين يخشوا احنا بس انا بستنيهم يجوا اوكي لغايه ما يدخلوا سو اجين اتس اول اباوت ديتيلز الديتيلز سهله وبسيطه and it can be implemented so easily بس لازم نخلق لها ال surrounding المناسب يعني لازم نشيل كل الobstacles سواء كان hangers مش ماشية مع بعض أو floors مش ماشية مع walls مع يعني زي كده ما هتعملي كل حاجة neutral you would go all like a fresh canvas وبعدين تبتدي تخلقي corners أو elements عشان تربطيها ببعض من غير ما حاجة تبقى clashing مع حاجة أو overpowering another thing. It's so like simple, so balanced. مش لازم نصرف كتير. The ideas are like a lot and so creative and so simple. بس زي ما بقول, it has all again to reflect the experience والمسج اللي هم عاوزين يعني أو
يعني what they wanna how they wanna communicate مع ال مع ال customers أو مع ال clients عندهم. إحنا كده في ال last page ويعني thank you so much for this presentation. يعني it's يعني insightful جدا. وبيتهيالي إن لو حتى الناس من اللي بيتفرجوا كل عندهم أي retail project ممكن يكونوا بيستفيدوا من ال من ال من ال presentation دي to apply some of the concepts عندهم. Yeah. هو غدا وعمر ممكن يكونوا معنا ولا shall we I'm checking now لو هما موجودين. هي غدا معنا دلوقتي. هاي غدا. هاي جايز. هلو. ايه الاخبار؟ هاي غدا ازيك؟ I'm good. انت ايه الاخبار؟ تمام الحمد لله. Thank you, Tawan, for the time and for the amazing presentation. It's our pleasure. Gheda, nice meeting you. Inti wa Amra, taban. You have a very good business. You have a very good potential. We hoped in Nana Rasha, we covered a lot of ideas, a lot of concerns you have, Inti wa Amra. Well, I hope in that beneficial legal. Where it was a real, real pleasure, فعلاً, taking your case. Thank you. Thank you. And I really love the presentation and I love what you guys have been working on. يعني I had a brief talk كده, I think, أول امبارح مع رشا. And كنت بقول لها, قد إيه we're struggling ما بين نحنا, we've always been focusing على الـ online experience بتاعتنا. طيب الـ experience نفسها تكون عاملة ازاي, الـ colors, الـ designs, الحاجات دي كلها. بس طول الوقت when it comes to offline we always bet on the dress but not the experience. ودي كانت حاجة عاملة لها مشكلة the past time ان احنا because محدش فينا يعني الانتيريو عامةً عايز a different eye. الكريتيريا بتاعتها مختلفة تماماً عن الانلاين, طريقة التفكير فيها بالنسبة لنا كمان لأن we're an e-business. فconcept ان احنا ننفست جامد قوي في offline store it wasn't really our thing. لحد ما اتكلمت مع داليا and I was like I really want to enhance this experience بس the numbers that I'm always hearing about in the ناس بتعمل بقى توطيبات like 2 مليون جنيه and مش عارفة كام and I was like oh my god like we can't do that because we're not اللي احنا عاملينه والideas اللي احنا عاملينها دي غدا بسيطة جدا هتتكلفك 20 مليون جنيه بس مفيش مشكلة والفيس بتاعنا بدر 10 وانا 10 مفيش مليون جنيه لا فعلا بصي it's not about the budget it's all about how do you see the brand how to reflect the identity مظبوطة with a very simple ideas you can make a very big impact with a very nice memorial experience to your customers ف it's not about the budget يعني احنا بنتكلم general دلوقتي about how you يعني to take your brand to another level. Yes, well, I can see it from the presentation. الحاجات I really love it ومش حاسة فعلاً زي ما انت قلت ما فيهاش أي حاجة extravagant أو اللي هي like it looks super duper fancy أو luxurious. Yet أنا I have a question because برضو أنا يعني إن أنا visualize الحاجة بالنسبة لي it's very very hard يعني حتى لغاية ما أنا أشوفها كده قدامي I can't really visualize it. I really love this stuff بس فيلم مش عارفة يعني ايه تحط فين يعني من الاخر يعني اعمل ايه برضو ما هو ده عشان كده العشرة مليون بتاعت بدر والعشرة مليون بتاعت يا وي ما بس بالعايزة ده بسيطة ويعني what can we say more than this yeah لا بس الinitiative دي definitely يعني those the sessions wouldn't be sufficient to create a full project وإلا يبقى إحنا ما بناخدش الملايين بتاعتنا I hope إن الضرايب بتتجمع الضرايب بتتفرج علينا يا رشا الضرايب بيعدوا فلوس اللي دفعناها من أول كم يوم
By the way, we don't charge millions. يعني بس عشان يعني عشان لو الضرايب سمعانا بس يا ضرايب احنا بنعمل كده محبة يعني. wouldn't be enough. These are just ideas. احنا بنحاول يعني انا سمعت منك وتكلمت مع محمد وهنا يعني بنحاول ان احنا نوريك علمك ممكن يتحقق بسهولة جدا. هو بس عايز طبعا مهندس شاطر يعني هو عشان كده احنا موجودين. We'll take you through the journey like step by step. يعني فاهمة قصدي؟ It all starts يعني usually حاجة زي ال conceptual presentation اللي احنا عدينها دي it's just a mood presentation أو أفكار. بعد كده بنبتدي نشوف ايه أكتر فكرة يعني لمستك أو حسيتي إن هو you know what, this is my brand, this is my identity, يعني identity, this is how I want my my business to look like. وبنبتدي بقى أو أنا بشتغل كده وبتدي تبني عليها يعني تبني عليها الرحلة وتبني عليها الجيرني كلها. مش هينفع كل الأفكار اللي احنا حطيناها دي تشتغل مع بعض يعني حاجة concept لازم يبقى هو dominant and then زي ما كنت بقول في الأول it's all about balance. حاجة لازم تبقى هي the real like loud message and then كل الحاجات التانية عارفة زي نوتة مزيكا كل الحاجات التانية بترد عليها in harmony. ما ينفعش أحط لك كل اللي كان في البرزنتيشن ده in your store. I'm not doing you or the brand any good if I did so. مظبوط. يعني بصي هو طبعا احنا لسه this is not the end of the case. احنا طبعا كانت design to go initiative احنا كده بنكمل هنكمل شغل مع غادة وان برضو ان كونتاكت مع رشا وبدر في المراحل اللي بعد كده واكيد هنوصل معاكي لحاجه that is easily achievable وهنوصل proposal at some point بطريقه ما. لكن في سؤال عندنا برضو كنت عايزه اقوله عشان جالنا على اللايف في حد كان بيسال ازاي نعمل combination ما بين الكلاسيك and industrial style. ف could you answer this question بدر او رشا؟ Go ahead, Badr. طيب ده سؤال صعب يعني ما ينفعش يتسئل كده لان اجاباته كتير قوي. هو mainly الترند في العالم كله دلوقتي في الانتيرير you mix styles together. طبعا الموضوع مش سهل يعني يا إما بيطلع وحش قوي يا إما بيطلع حلو قوي بس لازم أراعي حاجات كتير قوي. أولا في الحتة الكلاسيكال أنا لازم أحترم أي حاجة ليها علاقة بالكلاسيك ستايل كنسب كبروبورشنز إن جنرال كفورمز ككتلة وفراغ. الكلاسيك الستاندردز بتاعته مختلفة شوية وعشان تركبيه مع أي ستايل تاني بيبقى فيها صعوبة شوية ومش بالضرورة مع الاندستريال مش الميكس مع التو ستايلز دول مع بعض بيبقى صعب قوي لأن الكلاسيك ليه فورميشن معينة والاندستريال it's all about rough, rusted, old, antique. يعني الإفكت بتاعه وملمس كمان الفينيشنج ماتيريالز بتاعته مختلفه خالص عن الكلاسيك لوك وبيفرق كتير قوي لو بعمله في بيت او بعمله في مطعم او بعمله في مكتب. لازم السبيس طبعا لازم يبقى مدروس كويس قوي وهعمل بالانس ما بين تول ستايلز دول ازاي. طبعا الموضوع مش يعني سؤال صعب ما يتردش عليه كده بسهوله. لازم اشوف السبيس اللي هيتحط فيه البالانس هعمله ازاي عشان ما يطلعش ولا زحمه قوي ويطلع في ايدنتيتي برضو في الاخر. يعني هركب زي ما كده بالظبط جايبه حد لابس طربوش المصري بتاع زمان ولابس بدله وفجاه عاوزه تلبسيه مثلا سوات بانس وتلبسيه حاجه فالكومبينيشن ده صعب مش سهل. Yeah. هي الانالوجي بتاعت الفاشن is very important بس رشا you can add something to this.
لا انا مش يعني انا طبعا يعني الاكليكتيك ستايل او زي ما بدر قال التنقيطيه او ان انت يعني بت امبريس ديفرنت ستايلز ان وان بليس دي حاجه مش سهله ومش كل يعني ناس كثيره بتفتكر ان هي بتعرف تعملها which is no يعني مش ناس كثيره بتعرف تعملها وزي ما محمد قال it has to do with the function انت بتعمل بيت ولا بتعمل commercial ولا بتعمل اوتيل ايه اللاودر again it's all about balance design and details it's all about balance ايه اللي عايزاه يبقى louder than ايه المسج بتاعتك ايه classical so هتبتدي تاخدي السبيس او هتبتدي تاخد السبيس main element like columns او walls او windows هي اللي ترسبكت الكلاسيكال pattern and then you start putting industrial details في الفرنتشر مثلا ايا كان السبيس ولا vice versa ولا عايز تعمل العكس عايز تعمل السبيس هو the walls and the columns and the architecture او structure of the space is so industrial بقى bare concrete cementious مش عارفة ايه brick هنا الكاميرات باينة الكلام ده وبعدين تبتدي add furniture in classic style او classic chandelier او lighting او carpets او whatsoever فانت عايز تقول ايه او صاحب المكان عايز يقول ايه ايه المسألة الايدنتيتي ايه البراند احنا بنعمل ايه اه واي وير دوينج ذس اللي اللي بتقوله رشا ده مهم قوي وانا كنت اتكلمت فيه في اكتر من ليكتشر قبل كده ذا بريف كل بروجكت وات ايفر اذا كان كوميرشال ريتيل او ريزيدنشال او وات ايفر لازم يبقى ليه بروبر بريف نبقى عارفين احنا هنعمل ايه بالظبط لان الفاريبلز في مجال الانتيرير عندنا كتيره جدا فلازم اعرف البريف مظبوط او اكتب بريف مظبوط عن البروجكت احدد انا هشتغل في اني ستايلز بالظبط فايده البريف ده هو اللي بيسهل لي البروسيس بعد كده وبيحطني اون تراك فبيسهل ان انا احط الاليمنتس المظبوطه اعمل ميكس ما بين الستايلز مظبوطه اقدر اركب اللايتنج مظبوط اقدر لما بخش في الفرنتشر والاكسسوارز فيز تبقى انتجريتد برضو مع الستايلز مظبوط ف نمبر 1 ذا بريف از فيري فيري اكستريملي امبورتنت انا عاوز اعمل ايه وايه التارجت بتاعي وايه الميشن نفسها والفيجن انا شايف البروجكت ده رايح بيا فين وهكذا فالحته دي يعني مهمه قوي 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 ليلى did we lose هذا انا بس كنت مش عارفه هي قفلت I'm not sure where she did where she went بس هي قفلت هي كانت رجعت تاني جالها اوردرز كتيره قوي بعد ما عدلنا المحل يا رب غاده انت ميوت I'm good عشان عماله ببص على فيسبوك to see the comments and everything فبليف ذا زوم اوكي ويندو اوكي بيرفكت احنا عندنا وقت سؤال كمان سوري عايزه اضيف حاجه مهمه عشان بس نبقى في لانه واضح ان الاسئله ممكن تبقى بعيد عن الكيس بتاعت غاده وعمر and we want to be more specific طبعا we want to answer all the questions بس انا يهمني دايما انه يبقى الاسئله في اطار الكيس او التوبيك او الريتيل او البراندنج اللي احنا بنحاول نخلقه عشان تبقى more يعني تبقى more beneficial for everyone. فكنت عايزة أزود لغيدة لما كانت بتسألني I have this gap between the online and the in-store experience. Farfetch عملوا example حلو قوي. حاجة اسمها augmented shopping. Augmented shopping ده means two things. Means إنه seamless integration ما بين ال online platform بتاعهم وما بين one of their physical in-store shops and they called it one journey retail. اللي هم عملوا ايه بقى ان انت when you go and when you try things at the fitting rooms والحاجات دي they use حاجة اسمها smart mirrors and screens. Smart mirrors دي already connected بالplatform بتاعك وconnected online فلما حد بيخش يقيس حاجة زي مثلا هي bright او حاجة زي كده هتخش even she can call for the assistant online. يعني she will be with the mirror as if she was on her smartphone. She can ask for the assistance. She can ask for a different size and someone can get it for her. She can ask
for she can order us now. She can finish the deal and pay and go out. وهي في fitting room. I know that the technology is a bit new and it might be a bit expensive for now, but I mean, for the future, why not? الجاب دي ابتدت يعني هي دلوقتي مش ناس كتير قوي بتطبقها بس خلاص يعني we are on يعني method reality او AR is everywhere فاحنا ماشيين ناحية ان احنا نبقى a virtual more of a virtual business and more an online businesses so حتى لو التكنولوجي دي دلوقتي غالية consider for the future انه ال options هتبقى اكتر وارخص واسهل بس الجاب you can fill it with beautiful and so many like details and solutions بس go and check the Farfetch no we've checked the smart mirror option بقى لنا فترة كبيرة and to be honest هو ده حاجة تسهل علينا اصلا يعني why we get people in the store in the first place حتى الحاجة زي ال bridal cause you will never buy a bridal dress or book a bridal dress من غير ما انت تقيسيه لأن you never know the fits and it has to be a perfect fit مشكلة ال smart mirror it's a great initiative عامة أو it's a great technology بس it's underdeveloped yet يعني انت عشان one dress يظهر on the smart mirror it has to be drawn by a very by a software we're not the designers of the dresses we can't draw the dresses and كمان لما بتيجي ترسمي الفستان it's a huge expense عليكي لان مثلا احنا كلارينا احنا بيدخل لنا around 250 فستان on the website on a daily basis usually اللي بيروتيت من الانفنتوري ده بيكون 10 to 20% on a monthly basis فاللي هو في عندك 80% of the inventory, it doesn't really rotate that much. It's something that we're keeping a close eye on. We're waiting for it to develop much more because it's going to be a lifesaver for sure. Yeah. ما هو ده اللي أنا بقولك عليه. بقولك it may not be suitable now, but consider إنه this gap will be, inshallah, it's not long time. I would say maybe by next year things will start getting more in our hands أو available for it as a technology and software. إحنا دالي إحنا قدامنا وقت قد إيه؟ احنا انا ليلى باي ذا واي عشان ليلى از نوت هير سوري بس اتس اوكي احنا انا بارت اوف ديزاين تو جو وذ داليا بس احنا اكشلي وي كايند ران اوت اوف تايم انا بس كنت بسال لو انتم يعني اي ثينك وي ران اوت اوف تايم احنا كده اخذنا وقت كتير بحب يعني اي هوب بس غاده وصل لها فكره لطيفه ويكون برضو اي حد اتفرج علينا يكون جاله شويه انفورميشن وأحب إن أنتوا تزو يعني if you want to add anything before we wrap up any message أو أي حاجة that you before I can wrap up the session please be my guest. It was a really nice step in design to go with source الحقيقة. It was a pleasure. وما عنديش مانع I think with my partner إن إحنا ناخد كيس تانية on the long run بما ان قاعدين كلنا في البيت فما فيش مشكلة وممكن نسلي بعض That's very generous Thank you so much for this initiative It was a pleasure غادة wish you the best of luck إن شاء الله ولو عندك أي أسئلة تانية ممكن تبعتها لنا through design to go نقدر نرد عليها أنا ورشا في أي وقت ما فيش مشكلة would love to help you وكل سنة طيبين ورمضان كريم وهابي إيستر وthank you so so much for everything. طبعاً هشكر إيسورس and the great creative initiative of Design to Go إنه إحنا قدرنا نبقى نوصل صوتنا إن شاء الله إحنا the full design quarantine team للناس ونقول لهم إنه design is achievable design is so important في خلال قاعدين يعني we are all under the lockdown سواء كان في البيت أو الoffice again أو your store يعني design is affordable مش لازم يبقى design is fantasy مش لازم يبقى أروح أجيب أعمل أغلى حاجة في الدنيا لا ال design is really
affordable and is really achievable, and it can be in a reach for everyone. طبعاً هشكر جداً my brilliant partner in هاردا. It's an honor. إن أنا ومحمد بدر. The honor is mine, والله. إن إحنا نشتغل مع بعض على الكيس لرينا. We had it was quick. فسمحونا لو إحنا we didn't cover a lot of details. بس everything went quick. وإحنا عندنا business والدنيا بتنهار وإحنا بننهار. فيعني forgive us. You could not put more effort on this. But we are trying to get there, inshallah. أكيد هنكمل مع غيدة وعمر. Thank you very much for trusting us and trust the design to go with your baby and with your business. And inshallah, we will not stop here. We'll definitely continue with you. ما توصلوا للexperience and even more than what you're expecting and what you're looking for, inshallah. Thank you everyone for this. And yeah, again, ESOR's team, thank you very much, guys. كلها بخير وسلامة وصحة يا رب. Stay safe, stay home, and stay positive. Stay creative. Stay positive. Thank you. Okay, أنا بس thank you غادة for joining us, to thank you رشا ومحمد, وأحب برضه أقول thank you لمارينا هوم لأن هما they sponsored the segment دي session دي. وميرسي قوي على المعلومات القيمة اللي احنا خدناها. انا بس عايزة اشرح بس to wrap up كده للناس اللي ما كانتش دخلت من الاول, ان احنا design to go by ESORUS is an initiative, هي مبادرة to offer free consultation for different projects. ممكن يكون بيتك عايز تزبط في حاجة, بيتك المستقبلي عايز تزبط في حاجة, your business محتاج interior design consultation. Interior design مش بس هو it's not just affordable and reachable, احنا عايزين يبقى accessible لانه كمان بيزود من ال functionality ومن ال productivity بتاعت اي مكان, وبيحسن من المود وبيحسن من كل حاجة. واحنا ال mainly design to go is about this, about ازاي نوري ناس ان interior designers بيشتغلوا على ان هم يحسنوا ال the whole experience of the space. Please, كلكو, if you can sign up, if you have any projects, if you have any questions, please sign up to get to design to go على الفيسبوك page or على Instagram. وإحنا we're taking on cases and we have so many amazing designers like Rasha and like Badr. عندنا a huge list. وبكرة في تاني live session. برضو I think إنها هتبقى الساعة 6. Stay posted عشان تعرفوا الجاية على إيه. يعني كمان إحنا هنبقى covering other topics غير retail, هيبقى في residential, يمكن other topics كمان if people suggest أو جيلنا cases. We would like to have you all on board ونحسن من حياتنا. We stay safe, we stay home, we stay creative all together. Designers are all in this together. بس let's wrap it up. Thank you. Yeah, thank you. Bye. Yeah, have a good evening. Bye. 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 Bye.